مدثر۔ جی۔ چاچے نال یار او کیسٹ بھروں نا۔ ہاں۔ چاچے آئے، او کوڑا سعودی ویندا پئے۔ کوڑے کل میکوں آکھے، کوئی سامان شمان ہی ہے تے ݙے میکوں۔ ہاں۔ کیسٹ بھائی، کیسٹ شیسٹ ہی وی تے کوئی پیغام شیغام ہے تے میکوں پھول سکا تے او ہی بھیج چھوڑ۔ تے چاچے واسطے میں جتیاں ہی گھن آیا، کپڑے ہی گھن آیا۔ تے ولا بیڑے دی تھیلی ہی گھن آیا، ڈبہ ہے گھن آیا۔ ہاں۔ تے ہݨ کیسٹ میں گھدی آیا ہک۔ ہاں۔ میں اے حاجی لکھو کولوں اے ٹیپ ہی گھدی آیا، پیناسونک دا۔ تے ایکوں ہݨ نا صفا کر کے نا، ہاں۔ تے کیسٹ بھریندے چاچے دو۔ ہاں۔ ٹھیک ہے؟ ہاں۔ چل۔ تے میں کیسٹ بھریندا ہاں۔ ہاں۔ تے تساں ہی الیسو، ہاں؟ ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ادا طاہر خان، کیا حال ہے ادا؟ ٹھیک ہیں، فٹ ہیں، خیریت ہے، فٹ فاٹ ہیں، خیر خیریت ہے؟ خوش راہویں، وسدا راہویں، جھوکاں آباد ہوون۔ ادا، اساں تیݙے واسطے مونجھے ہیسے، بالکل وی کݙوکݨا تیݙے نال ڳالھ مہاڑ کوئی نہیں تھیندا پیا۔ توں سعودی عرب ڳئیں، تیکوں سال تھی ڳئے، ہک دفعہ کیسٹ بھریا ہاوی، ولا کیسٹ کوئی نہیں بھریا۔ یار، تیݙے واسطے مونجھے تھیندے پئے ہیں، کیسٹ بھیج تے بھر کے بھیج کیسٹ، اساں تیݙے واسطے مونجھے تھیندے پئے ہیں۔ تے اتھاں ٻال ٻچے بالکل ٹھیک ہن، اساں ٹھیک ہیسے، زریر خان وی ٹھیک ہے، مدثر خان وی ٹھیک ہے، تے ظفر خان پڑھݨ ڳیا ودے، تے اوندا ہی تیݙے نال حال وال کرویندے ہیں۔ تے کیسٹ اساں آکھے جلدی وچ بھروں، متݨ او لڳا ونڄے، سامان ہی تیݙا رہ ویسی، کپڑے دا ݙو جوڑے وے میں بھر کے، سوا کے تے بھیجیندا پیاں، تے ولا بیڑے دے تھیلے ہی تیݙو پٹھیندا پیاں، تے ہک چپل دا جوڑا ہی تیݙو نیروزی دا پٹھیندا پیاں۔ تے اللہ کریسی توں ٹھیک ہی ہوسیں، اللہ سوہݨا تیکوں خوش رکھے، مدینے پاک ٻیٹھیں، ساݙے واسطے ہی دعاواں کریں، جݙݨ مکے ونڄیں ساݙے واسطے ہی دعاواں کریں، تے ساݙے واسطے مکہ پاک ضرور ونڄیں، دعا ساݙے واسطے ہی منگیں، اپݨے واسطے ہی منگیں، حج عمرہ ضرور کریں۔ تے اللہ دا گھر ہی ݙیکھیں، روضہ رسول ہی ضرور ݙیکھیں۔ کم کار نہیں مکدے زندگی دے، اے کم ضرور کیتے کر، زیارتاں کیتے کر۔ تے اساں اتھاں خوش ہیسے، بالکل وی اساں ٹھیک ہیسے۔ تے اللہ کریسی توں وی ٹھیک ہوسیں۔ تے اماں، ٻال، بگوڑے سارے ٹھیک ہن، اساں ٹھیک ہیسے۔ تے ظفر خان وی ٹھیک ہے، سارے چھوہر ٹھیک ہن۔ تے ہݨ میں مکلویندا پیاں، بالکل مونجھا تھیندا پیاں تیݙے واسطے، کیسٹ بھر کے ضرور بھیجیں۔ تے یار جلدی کوئی، جلدی جلدی کیسٹ بھیجیں، اساں تیݙے واسطے مونجھے ہیسے۔ ہاں بھائی، توں ہݨ زریر خان نال الا، اللہ تیکوں خوشیاں ݙیوے، وسدا راہویں، جھوکاں آباد ہوون۔ ہاں، چاچے کوں آکھ، ٹھیک ہے چاچا؟ چاچا ٹھیک ہے، ٹھیک ہے۔ فٹ ہے، خیریت ہے؟ فٹ ہے، خیریت ہے۔ آکھ میں ٹھیک ہاں۔ میں ٹھیک ہاں۔ تیݙے واسطے چاچا کیا بھیجے؟ ربڑ والی گھڑی۔ ربڑ والا گھڑی یار بھیجیں، کیسیو دا ربڑ والا گھڑی ضرور بھیجیں۔ تے آکھ توں ٹھیک ہیویں نا؟ توں ٹھیک ہی ہو؟ ہاں، تیݙے واسطے مونجھے تھیندے پئے ہیں، کیسٹ ضرور پٹھیں بھیجیں، ہیں؟ ہاں۔ ہاں، کیسٹ ضرور پٹھیں بھیجیں تے بھر کے تے اساں تیݙے واسطے مونجھے تھیندے پئے ہیں۔ تے ݙاݙی ݙاݙا سارے ٹھیک ہن، ٻال وی ٹھیک ہن؟ ہاں۔ ادیاں وی ٹھیک ہن؟ ادیاں ٹھیک ہے۔ ہاں، ہݨ آکھ ظفر نال الا، مدثر نال۔ ہاں، مدثر چاچے نال الا بھائی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے چاچا؟ ہاں۔ فٹ ہیں، خیریت ہے؟ فٹ ہیں، خیریت ہے۔ خوش راہویں، وسدا راہویں۔ آ قرآن میں پڑھدا پیاں۔ ہاں، پڑھدا پیاں۔ ہاں، تے پہلا قاعدہ۔ پہلا۔ ہاں، پہلا قاعدہ دا، پہلے قاعدہ قرآن پڑھدا پئے۔ ماشاءاللہ، ظفر تیݙا حافظ قرآن بݨݨ والا ہے۔ تے اللہ پاک اوندی حفاظت رکھے۔ تے اے ٹھیک ہے، تیݙے واسطے چاچا کیا بھیجے؟ کیا؟ میݙے واسطے گھڑی۔ گھڑی؟ ہاں۔ یار، ایندے واسطے گھڑی بھیجیں کیسیو دا، تے خرچہ مرچہ گھر دے واسطے ضرور بھیجیں۔ اساں بالکل تھاݙے کولوں کشا کوئی نہیں نا، فصلاں تیار ہن تے داݨے وی تیار ہن، انشاءاللہ فصلاں پکے ودن، بیماری گھدی پئے انہیں کوں رتی شتی دا۔ تے مال ݙنگر وی ٹھیک ہے، گھر بار سارا ٹھیک ہے، اساں ٹھیک ہیسے۔ تے اللہ تیکوں خوش رکھے، وسدا راہویں۔ یار، تیݙے واسطے مونجھا ٻہوں تھیندے پئے ہیں، کیسٹ بھریں ضرور، ساݙے ضرور، ضرور بھیجیں۔ ہݨ اللہ سوہݨا تیکوں خوش ہی رکھے۔ ٹھیک ہے، اساں بالکل ادا ٹھیک ہیسے، توں ہی ٹھیک ہوسیں، اللہ سوہݨا تیکوں خوش رکھے، ودا رہویں۔ سوہݨا مدنی تیکوں خوشیاں ݙیوے، ودا رہویں تے اللہ دے گھر ساݙے واسطے ہی دعا کیتا کر، روضہ رسول ڳیا کر، ساݙے واسطے ہی دعا کیتا کر، حج عمرہ ضرور کیتا کر تے سوہݨے نبی دے زیارتاں وی بالکل کیتا کر۔ تے زندگی انشاءاللہ ملسوں، مولا پاک تیکوں سلامت رکھے، ودا رہویں، جھوکاں آباد ہووے نی تے اللہ سوہݨا تیکوں خوش رکھے۔ تے ولا یار مونجھا بالکل تھیندے پئے، کیسٹ پٹھیں ساݙے واسطے تے کیسٹ ضرور بھر کے پٹھیں تے ہک ٹیپ وی بھیجیں تے کیسٹ اساں سݨدے رہ ویسوں۔ ساݙے کول ٹیپ کوئی نہیں نا، ٻنہیں دے گھر ویندے ہیں اساں، اے ٹیپ چا کے آندے ہیں، ولا بھریندے ہیں۔ اڄ گامے دے گھر ڳئے ہیں، اے ٹیپ چا آئے ہیں تے اوندے کولوں ڳئے ہیں تے اے کیسٹ، اساں آکھے کیسٹ بھروں، کیسٹ ہی گھن کے تے اتھاں آئے ہیں، بھریندے پئے ہیں۔ تے اللہ کریسی تیکوں مل ویسی یار، ساݙے واسطے کیسٹ ضرور بھیجیں تے اساں مونجھے تھیندے پئے ہیں، ضرور بھر کے بھیجیں، ٹھیک ہے۔ اللہ سوہݨا تیکوں خوش رکھے، ودا رہویں۔ تے ہݨ مکلویندے پئے ہیں، پاکستان زندہ باد۔ السلام علیکم۔